نسلو مسمت فتم سلاماوي من حزبي راك وصلو نخبوي سرقحنا له ايدنا سلامتي قويلا بابنا كفتنا له حلمو كيفلتنا تلمت ما بكو حزن زنقينا حوي توالي وتقم مسرحبو رجوني بلا أقلو مسصباقو من تكرم كورو مسكي كوكو تنقول بهبلة تهبين ودينو سروي تيرترا كف تفاس كتهنو سلاحهم دحينة بلاك مبرك نومي كن جمالك ترك عفر بنا يا هزابر الحتي موباير كفتر كفمنا دبي وعيلوك حقرك رومي مستقبل زمن الطاطا كبرتها تغيرك كم زعن فاحيتهم وعلونا يتمالينا حرمي تيرو كرتم الحاسو وحاسات يجمرو من فما بلد تعيف نمجي بربار عصبكن يا يوكاس راتلت كنت دفاع تلمسورينا أبو زعتا حكتري مسوان دقا على كبرات حوات بزلخمو سنة وسلام نحخاتكم يهون كما يسانيحكم ندابلكو أي هو بيسمع كله دسفا قبر حجي اتي ولما عالتي كنسر حوادة نازلنا فيديو بزعبا كلاي مبرع كمتي تتصبنا يو تسفا دارقاي مالو تتصبنا يكونن سلازي قال ناي مع كلاي مبرع ناي زباناون زبنا كاسي زبالون معه حسر عبدالنا تبيداتات كان ريو خفتنينا كبرا سمعتي ساعتكم كأ لايك شير ناقبركم ناب كل اختبات صحوة فتنو سلازي نابتي قداينا نمئتاو بثي ناي زبنا كاسي كنجمر نخيل ولا بزخانة بدا حان بثي ناي مع كلاي مبرع نجمر كم تري وزن لكم أب إيران ناي زركبني كل راوس من زكاو مع كلات نتسم نمبرعن أب كلاي حرمز ما تقعد فتسمهم زبل يتي ما بقاس زلو مسرت صبصب اكسيوس او وشتي سرعه ايران زركبو او ايران زركبو مالتي او توشتي ناي ايران زركبو حيلتات جنتي بس امريكا زل سمع زي قبلوا يعني كم غيرهم زلو مالتي زركبو نتي سمع امريكا زغبر نيكولراوي سمع زقاوم وغنات نتي زته نمبرعن يصعر له اتي ابزي سمزي اب قلاي حرمز ستريت اف حرمز تفتح متقعتك قبل علوت مرحت هاجر زمصت ازاز زيكونس نتسمع نمعنقف بزدولي وشتاو حيلتات زتفصم مخانو زباويان متعرقتي يا امنو بلالو زي كبير نغري مچم بمنغستون زي كون انت اخوينو مو حساب ايران دربش اللو تاع مانو يتصقم اندي بزخونه خوينتي سمعنا امريكان ناي ايران ايغبرن مهلاو يزنغرنا زلو ما وشتاو عنكفاتتي متقعتي استفصم ات دبلوماسياو زررب نبلشاو تباحيلو استغبر وديت خون كم زخل يغمت ابتي حجرات قطر باكستان تركيا غبصي كمون سعودي عرب نتسممع نمدحان مسكلتي او وغنات ايران امريكان بتليفون صار ركبات يكايدا مهلاو ndما حبر بريزيدنت ترامب تسممع تودي ايو اوفر كبل كله ناتو بجله دبلوماسيات ግን جينا اتزاته كان زي تودئه يقولص له اذا خمتي لكلهم بار ستيس عزخون علامات متقعت غير الله امريكا كفيديو اب وشت ايران استيسع زخونو علامات غير حريم الله امريكا كبيد متقعت كبيد عنوت تبقس لكم حبش قالنا نيكولاس تكلاتون تارجت غيرا خمز تقعتي زنقر زلو زغاتي بعلم لخا وقز زخونه سحيب غيرا زبحال زلو
إيران بوغنا أب كويت بحرين قطر جوردان زركب وتحدروا معسكرات حبرات منقسات أمريكا زعلمة بركت زبالناي بلاستيك مسايلات سو ألبو درونات ذات غالل متكعتي فنيالا زي أصل درونات مسايلات زفنوتو أزي حيال منبارو تزبان أب زي سمعا زي ترأين عبي وطري يمرش مهلاو ينقرالو زي تجمير زولو خينات ناب ملو نايب كوينات درجة السقاقر كيكون سقاقت دمالو زي تزخفئ نقرات يبتي نسهم عزلنا مالتي كم زي لغلو بعل إمارات مس أمريكا تسمامي عن تقول تقوبرو مهلا إيران فتصم واقع خفلاءات بلا مالتي كابتن حجرات عرب تي أبي سلالفة كان محجر إنا بعد إيران باكستان سعود عرب قبسي قطر قل زلوان ناتنا وتحدروا حيلن عربن كن مسرت على النايلن تنقص عيسن تي نا أمريكا حيلي أب معكلاي مبرع زلون حجرات عرب زخون يكون كجبر لن كم زي كله كذا نعاتن مجاورينا إسرائيل مجاورينا أمريكاني تكمل لن هلاهم بر نوح سنة استجبرنا جر كم زي لسلزي ناتن أب تخبابو ويك أب تزبط تسوي عزخون حدا وتحدر حيلي يدلين هلاو نزخاء باكستان إيران قبسي قطر سعود عرب كالو زلو حيل زبله وتحدروا عقمي كوهللا وكا قسرعا إلن سلام كم جمرة يزنقر يكون نبر بزي نقول زلنا درجة كسلطنة كأننا تحسب له جن بجبري نبى مدرسة بتصحوا نجار يلن بحكي على السعوديان بشار مرقدة أنا على السعوديان أنا على إيران زنبرة زدنا نعم نور كملس حياة سعر تغيير وطرح زي كون حجوني أصل مهلاو يزنقر زلو يكون نبر أبد مع النت نايتي أمريك زلو خريق خلقا زعد بكا يكون أبد مع النت نايتي هيوات كتير خلقا بزح هو زبل نجر مكس عسى ترين ملس زبلي جن عزي خدنا أزقبا تتصور الناس نايبع قطر تي بالحات نايبع القطر تي وتحدراوي أعمق يحل نبر تي بوليتيكاو بالحي ويكاتا أويرنس نزل علماوي نباب نابيك خيد سلام تايد حرم سماني حكنا تخيل إيران أبز أوان زي أبزلات الأوان مساعتهم تقوبرو زلا زمدنا نايب دحرقن أسألقن انتهيك مسيخ إلهم عم بيبام نزو قداك قلص وظفتو نزلو إيران قطراوي يعني زي العالم حجون تعري كايدا اللي إيران بلنا على باكستان قطر كالوت استفل عليه حقرات ناب كلتي أملا دولا زخينات ناب ناي موداتا زلا عليه قصو خيدي زبلي مالتي ازي كم زي لخلو أمريكان تشايناون كاب إيران انتدى أنا داير تجزء خين كنا مئتاويت تعرف أبرأ سياقة خطأ يعني يختبل فقرعوي كمجلس هبالة مالتي ازي ندادي كاب إيران تجزء انت خين كني إيران كنسألو عن إيران كم زخت قبل انت خين كي راح زي كونه كمان عالم ندادي خن جزء نحنا تشايناويان ما نم هاجر يوصلنا لنا نخبل دما تشايناون ملسي يقول له مالتي سلازي كاب إيران يتجزء ونتخينات مليسنا بين من تاي وصلوا لك حرية زلنا خبرات تقاتلتي نبي وصلوا له تخينات كاب إيران تنسأل إيران كم جاي تقول أمك أنا ما أنت تقول أنا بتكنولوجي كالفاءات بحال نتا أبسقات تودع تشاينا سبخمسة عينة مفررة عقم لكي بق أمس إيران يتوجني تدا خوين الله تشاينا أمس إيران وجينا أمريكا فتودع ليتن كاترن بوليتيكاون وتهدراون مدلوات تتقوى تتصرف زل حجرة بعد إسرائيل أمريكان زجور أزلوا على ما وجبت على ما وعللا كبقع كم زلوا خبزك على سازلوا حجرات حنتي إيرانيا كالإيتي تشاينا سالسيتي روسيا سلازي زي إثني إيران بقت إسرائيل بقى خوينا صلوا زلوا بحكت دمان بعد تشايناون أزيو يسألون أنت دا أخوين لهم كم بركها قطب إنك زرق زتخالهم كله يوم زجورو مالتي سلازي نزي عوس رحنا إيراناويان صنع متكلنا إيراناويان دقيفهم نابزد الله مدركهم صوم ناي جدا يخون مال حجزتهم يوم قدنهم يوم نتي علامان متكلنا يبعل تشاينا زدلي وزلوا ما أسألت تقبلتهم يوم مالتي سلازي الربع خاص لهون زي هدو زلا أمريكا كسلت أي كيل نينا خن بالنجلي كبرات سمعتي مع كلام مبرع أبداقم
ካልእ ጥፍኣት እዩ ዝመፅእ ዘሎ ንቐፃሊ ኩነታቱ እንዳተኸታተልና ክመስል እዩ ብሓንሳብ ክንሪኦ ኢና ምክንያቱ ንዓና እውን ብዝፀልወና መልክዑ ሓደ ክንሕዞ ዘለና ኢትዮጵያ ዘሎ ሱዳን ዘሎ ዋላ ኣብ ካልእ ዘሎ ንሕና ንሕዞ ምስ ስትራቴጂ ናይ እስራኤል እስራኤል ትበሃል ሃገር ንዓና ፀላኢትና ጥራሕ ዘይኮነት መጥፊኢትና እያ እስራኤል ትበሃል ሃገር ንዘመናት ክንህሉ ኣይትደልየና ኣብ ረብሓን ጠቕማን ኣቂልሚዓ ዝፀንሕ ማንም ሕብረተሰብ እንዳ ኣፅነተት ክትከይድ ትደሊ ዓድያ ንኩሉ ተግባር ንምግባር ድማ ቴክኖሎጂ ካልኦት ዝበሃሉ ምዕባሌታት ተጠቂማ ብዘይ ንሕስያ ተጥቅዕን ሕብረተሰብ ተፅንትን ዓድያ ብብዙሓት ኤርትራውያን ክንፈልጦ ዘለና እስራኤል ክርስቲያን እስራኤል ሙስሊም እያ ብምባል ዝድገፍ ካልእ ጉጉይ ቀመር እዩ ንእስራኤል ዝድግፍ ኤርትራዊ ርእሱ ኣይጥዕዩን ማለት እዩ ናይ ኣምላኽ እምነት እውን የብሉ እስራኤላውያን ይሁዳውያን ክሓቲ ኢየሱስ ዳ እምበር ደገፍቲ ኢየሱስ ኣይኮነን ንኽሓቲ ኢየሱስ እንድሕር ዳ ትድግፍ ኮንካ ንስኻ ክርስቲያን ኣይኮንካን ካልእ ኣይኮንካን መናፍቕ ኢኻ ካፍር ኢኻ እዚ ቀልዓለም የብሉ ያ ካፍር መናፍቕ ኢኻ በቃ ወላ ሓንቲ ኮንካ ክርስቲያን ኣይኮንካን ሙስሊም ኣይኮንካን ዛስወይ ስለዝኾነ ኤርትራዊ እውን ኣይኮንካን ማለት እዩ እዚ በዚ ኢና ክንሪኦ ዘለና እስራኤል ዝድግፍ ኤርትራዊ ይኮነ ሰብ ኣይኮነና ምባል ኢኻ ትኸይድ ስለዚ ብቲ እስራኤል ዘለዋ ስትራቴጂ እዩ በዓል ኢማናት ንበሎ ካልኦት ንበሎ ንዓድና ንሪኦ እሞ ነዚኣ ጥንቅቕ ኢልና ማንም ኤርትራዊ ኮይ ኣለዎ ዓድቅቕ ኣቢሉ ክሕዛ ኣለዎ ልዕሊ ኣቢልካ እዚ ንዓዲ ኢየሱስ ገለመለ ትመሬት ዓዲ ኢየሱስ እምበር ዞም ዘለዉ እስራኤላውያን ወይ ከዓ ይሁዳውያን ኣይኮነን እዮም ካርቲኦም ንሳቶ ንዕኡ ዘይኣምንሉ ንስኻ ንዕኦም ትኽብረሉን ትድግፈሉን ምክንያት ባርያ ናይ ዘይኣምኑ ክትኮነሉ ትኽእል ምክንያት ኣይርዳእንን ማለት እዩ እሞ ከዓ ዓድኻ እንዳጥፍኡ ሕብረተሰብካ ክፅንቱ ብስትራቴጂን ብስልትን እንዳተጓዓዙ ከለዉ ስለዚ ጥንቅቕ ንበል እቲ ኣብ መንጎና ዝህሉ ዘይምርድዳእ ኣብ ኣዳራሽና ንገብሮ ኣብ ዓድና ንገብሮ እቲ ኣብ ደገ ወይ ከዓ ንሃገርና ዝመፅእ ግን ብሓባር ክንምክር ሓደ ገፅ ክህልወና እዩ እቲ ኣገዳሲ ኢለ ዝኣምን ንኩሉ ኤርትራዊ ከዓ ዝምልከቶ ኣብ ደገና ውሽጢ እንተሎ እሞ እዚኣ ጥንቅቕ ኢልና ንሓዛዛ ጉዳይ ናይ ዕራብን ኢማራት ማለት ንእሽተ እስራኤል እያ ካልእ ጌርና ፈሊና ይንርአዮ ናብ ዘብካሰስ ክንኸይድ ንስማዓዮ እንታይ ቀጠናዊ በሆኑ ጉዳዮች ላይ ከጥቅማችን አኳያ እናባለን ፋኖ ልብ አላለውም የግዙፉና የውስብስቡ የምስራቅ አፍሪካ ልካ ፖለቲካ አካል ሆኗል ወይን ዋይቶ ይወጣል ያለበለዛ ግብግቡ በሚያስነሳው ማዕበል ውስጥ ይሰጥማል ግዙፉን ቁመናችን በስሌትና በጥበብ ታግዞ የምላጭ ጠርዝ ላይ የመቆም ያክል ተጠንቅቆ ሌሎችን ሳይደፍቅ አሸናፊ ይሆናል ከዚያ አኳያ በተለይ ከቅርብ ጊዜ ወዲህ የሚስተዋለው ግርግር አማራውን ብቻውን ለማቆም የሚደረግ ሩጫ በእርግጥ ማንም ኃይል መተማመኛው የራሱ አቅም ነው የማይሸሽ የማይለወጥና የማይነቅስ የራስ አስተማማኝ አቅም ነው ይሄም ሆኖ አማራ ባለም ፊት ቆሞ ብቻውን ገለባብጦ ተራራውን ሜዳውን ተራራ እንዳላደረገ ሁሉ የአማራ ትግል ተነጥሎ የቆመለት ይከስማል የተባለ ይመስል ይህ ሁሉ ግርግር ፋኖን ብቻውን ለማቆም ነው ከ3 ዓመታት በፊት ሁሉም የጨዋታው ተሰላፊ የየራሱን ስሌት ይዞ በፕሪቶሪያ መድረክ ቢጫወትም በስምምነቱ ውስጥ የነበሩ የብዙዎች ተሰላፊዎች ድብቅ የጋራ ግብ ግን መቀጣጠል ጀምሮ የነበረውን የአማራና የአብዮት እሳት በጋራ የማጥፋት እቅድ ነበር ብዬ አምናለሁ በዚህ አደገኛውን ሰደድ የማጥፋት ተልዕኮ ውስጥ ህወሓትና ብልጽግና በደስታ አብረው እንደሚሰለፉ የፕሪቶሪያ ስምምነት ሽማግሌዎችም እርግጠኞች ነበሩ ማለት ይቻላል ምናልባት የትግራይ ኃይሎች ታሪካዊ ውሳኔ ወስነው ራሳቸውን ግሉል አድርገው ማቆማቸው እስኪታወቅ ድረስ በቀላሉ አማራን ጨፍልቀው ወደ ኤርትራ መሻገርና የየራሳቸውን ግብ ማሳካት እንደሚችሉ እርግጠኞች ነበሩ ባልጠበቁት ሁኔታ ህወሓት የራሱን ስትራቴጂካዊ ስሌት ይዞ አማራን አልወጋም ኤርትራ ላይም አልዘምትም ሲል ቀመሩ ተዛባ የአማራ ሁሉና ትግልን በመካከል በፍጥነት ሌላ ደረጃ የደረሰ ከመጀመሪያው ቀን ጀምሮ በአንድ እጁ እየተዋጋ በሌላኛው እጁ የራሱን ትግሉን የሚመራ ተቋም ፈጠረ ይህ ሲሆን የጨዋታው መልክ ሙሉ ተቀየረ ማለት ነው አብይ አህመድ ግን እድሎች ከተገኙ አሁንም ዘውታው ውስጥ መሆኑንና ተስፋ ለመቁረጡን የሚያሳየው በተለይ ባለፉት 3 ወራት ውስጥ አማራውን ለመነጠል የሚያደርገው ሩጫ ነው በዚህ መሃል አንዳንድ አውቀው የተኙ ወይንም በአሞሌ ጨው ራሳቸውን የሸጡ የኛን ወገኖች ሳይ ሌላው ሁሉ ይቅር
ይህ ሁሉ ሩጫና ግርግር አማራን ብቻውን አቁሞ ለማጥፋት በመመኘት የሚደረግ መሆኑ እንዴት ማወቅ ተሳናቸው እላለሁ። ለዚህ ፍኝ እድሜስ ስንት ዓመት አሞሌ ይላሳል። በእኔ እምነት የፕሪቶሪያ አፈራራሚዎች ዋና ግብ ጸረ አማራ ብለው ያሰባቸውን ኃይሎች አስተባብረው እየተነሳ ያለው አዲሱ የአማራ አብዮት መንፈስ ላይ ማስመት ነበር። ለጊዜው አልተሳካም። እነዚህ ኃይሎች የአማራ ልዩ ኃይል እንዲፈርስ ለአብይ ቀጭን ትእዛዝ ሰጥተዋል። ልዩ ኃይሉ ፈረሰ። ያም ሆኖ ያሰቡት ሳይሳካ እንዲያውም የፈረሰው ልዩ ኃይል ለትግሉ ልዩ ግብአት ሆነ። ትንሽ ገፋና ደፈር አድርጌ ከደመደም የፕሪቶሪያው ስምምነት በራሱ የአማራ ትንሣኤ ፍርሃትና ድንጋጤ ውጤት ነው። አማራው ባይነሳ ኑሮ የፕሪቶሪያ ስምምነትም አይፈጠርም ነበር። ለዚህ ነው አንዳንድ ወገኖች የአማራ የህልውና ትግል የዘመናት ፍጅትና መጎሳቆል ውጤት መሆኑን ረስተው በፕሪቶሪያው ስምምነት ምክንያት የተፈጠረ ኩርፊያ የወለደው ኦኬ ክቡራት ሰማዕትን ታይዙሉ ዘላ ዘመነ ካሴ እኮብ ድምር እቲ ቃልሲ ናይ አምሓራ አበይ ደረጃ በፂሕሎ ተዘገድሰና ግን ውሰድ ከመይ ገሪኡ ናብኡ ደረጃ በፂሑ እቲ ናይ ፕሪቶሪያ ከመይ ገይሩ ምድፋእ ነይሩ እንታይ ክገብር እዩ አብይ አሕመድ ኣብ ርእሲ አምሓራ ከምኡ ገይሩ አምሓራ ግን ተፈትዩ ተፀሊኡ ይብላሉ ዘመነ ካሴ ፈቲና ፀሊና አምሓራ ኣብ ቀርኒ አፍሪቃ ናቱ ናይ ፖለቲካውን ወታደራውን ፅልዋ ክሕድር ግድን ኮይኑ ዘሎ ሓይሊ እዩ ይኹን እምበር አምሓራ ንበይኑ ጎልጎል እምባ ንጎልጎል ጎልጎል ከም እምባ ዝገበሮ ምክንያት ክሳብ ዘይብሉ ምስ ኣብ ከባቢኡ ዘለው ተሓባቢሩ እዩ ክሰርሖ ዝኽእል ነገር ክሰርሕ ዝኽእል አምሓራ ንምንፃልን በይኑ ንምትራፍን ዘይተገብረ ነገር የለን ክሳብ ንሕና እዚ ሕጂ ተራእዩ ዘሎ ህወሓት ወይ ድማ ወያኔ ኣብ ውሽጢ ትግራይ ኣብቲ ፕሪቶሪያ ዝነበረ ውዕል ካልእ ወልሓንቲ ይነበሮን መጀመርያ ክልቴና ተሓባቢርና ክልል አምሓራ ዘለዎ ሓይልታት ወይ ከዓ ዕጡቃት ነጥፍእ ብድሕሪኡ ንኤርትራ ንኺድ እዚ ይስምምዖም ነይሩ ድሓር ግን ናይ ተጋሩ እምነት ክሳብ ንፈልጥ እቲ ግዜ ቁሩብ ተበሊዑ ተዘይኮኑ እቲ ህወሓት ዝወሰድዎ ስጉምቲ ንሕና ኣብ ፀወታ እዚ ኣለና ዝብል ምስ ኮነ ናይ አብይ አሕመድ ጉዳይ ኣብኡ እዩ ተወዲኡ ኣብኡ በርዒኑ ይኹን እምበር ዕድል ተረኺቡን ግዜን ተረኺቡን ሕጂ እውን አምሓራ ንበይኑ ምትራፍ ንካልኦት ሓይልታት ንኤርትራ ኩን ንካልእ እንዳነፀልካ ንምህራብ ዝከኣሎ ዝበሃል ዕግርግር ክገብር ንሕና ግን ኣብዚ ቀርኒ አፍሪቃ ምስ ዘለው ሓይልታት ተሓባቢርና ስርዓት ብልፅግና ክነጥፍእ ናይ ግድን እዚ ግድን ክኸውን ዘሎ እንታይ ማለት እዚ ኣባላት ፅምዶ ክንከውን ግድን እዩ ዝዘረባ እኩብ ድምር ፅምዶ በይበፅሐሉ ሕጂ ፅምዶ ኣብ ህዝቢ ንህዝቢ ርክብ ኣብ ዝምድናታት ኣብቲ ኩናት ንምጥፋእን ኩናት ንምፅያፍን ኣብ ዝግበር ህዝባዊ ምንቅስቃሳት ጥራሕ ይፀኒሑ ፅምዶ ኣብ ፖለቲካዊ ረብሓታት ዝኸይድ ህዝባዊ ተበግሶ ዘለዎ ብኣክቲቪስትታት ንበሎም ብካልእ ዘዕየ ዝነበረ ኮይኑ ኣብ ናይ መወዳእታ ግን ብፖለቲከኛታትን ብወታደራውያንን ኣላይንስ ክትሓዝ ዘለዎ ምዃኑን ናይ ግድን ክስርሐሉ ዘለዎ ንስርዓት ብልፅግና ዓንዲ ሕቁኡ ሰይሩ ውሽጡ ኣብ ምሽምሹ ዓምባኽ ሰራዊት ምዃኑ ዘጋለፀ ኣብ ሚድያን ኣብ ሜዳን ዝሰዓሮ ሓይሊ ምዃኑ ንሪኦ ዘለና እዩ ማለት እዩ ስለዚ ዘይተርፍ እዚ ገለገለ ስለምንታይ ዘመነ ካሴ ክኾን ይብሉ ኣሎ ኣብ ውሽጢ ህወሓት ኮይኖም ናይ ጎንደር ናይ ካልእ ዕሱባት ናይ ብልፅግና ክኾኑ ይኽእሉ እዮም ምስቲ ዘመነ ዝብሎ ዘሎ ንሕና ህወሓት ኣይንሰርሕን ምስ ገለ ይንሰርሕን ፋኖ ክነሶም ህወሓት ኣይንሰርሕን ኣይተነግረናን ተኽገብሩ እዮም ዝኸዱ ዘለዉ መራሕቲ ፋኖ እንታይ እንታይ ይገብሩ ኣለዉ ንሕና ይንፈልጥን መዛረብትና ኣይኮኑን ገለ ዝብሉ ሓለፍቲ ስለዝተሰምዐን ስለዝተረኣየን ስለዚ ኣገዳሲ እንተደኣ ኮይኑ ነዞም ሰባት እዚኣቶም ገዲፍካ እውን ትፅምዶ ክግበር ይኽእል ምዃኑ ብላዕለዎት ሓላለፍቲ ፋኖ እዩ ኣቦ እምበር ናይ ፋኖ እዩ ዘመነ ካሴ ቀሊል ሰብ እውን ኣይኮነን ማለት እዩ ክቡራት ሰማዕቱ ሕጂ እዚ እቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ፋኖ ናብ ፅምዶ ምእታው ማለት ምስ ሱዳን ዘሎ በዓል መተማ ከምኡ ኢሉ ሕጂ ናብ በዓል ዳርፉር ናብ ቤንሻንጉል ጉሙዝ ክኣትወሉ ዝኽእል ወይ ከጥቅዐሉ ዝኽእል ዝምድና ቅድሚ ሕጂ ኣብ ቤንሻንጉል ጉሙዝ ከይዱ ዘመነ ካሴ ባዕሉ ዝተመቕኡ ዘለዉ ተቃወምቲ ተዘራሪቡን ተረዳዲኡን ከም ዝመፀ ኣብ ስእልን ኣብ ቪድዮን ርኢና ነርና ማለት እዩ ሕጂ ናብ ጉሙዝ ምእታው ማለት እሞት ናይ ብሉ ናይል ርክባት እቲ ናይ ኢማራት ኣብኡ ዘሎ ማዓስከር እቲ ናይ ዳዕመ ሰሪዕ ዝነበረ ማዓስከራት ካልእን ዓንዲ ሕቆ ምስባር እዩ ማለት እዩ ሰላም ኢትዮጵያ ጥራሕ ስለይኮነ ሰላም ናይ ሱዳን እውን ምፅዋዕን ምምፃእን ስለዝኾነ እቲ ብሓባር ተናቢብካ ምስራሕ ኣብ ፅምዶ ኣዝዩ ዓብዪ ዝኾነ ረብሓ እዩ ዘለዎ ማለት እዩ ስለዚ ስርዓት ብልፅግና ዕድሚኡ ክሓፅር ተደኣ ኮይኑ ብፅምዶን ብተናበበን መንገዲ ክትዓይን ክሰርሕን ግድን እዩ
نبيننا كترفنا إيدالي ساعات بالسجنة نبيننا خمزين ترفارينا يو نبيننا خمزين سرح كأخ فلت ويكأخ مفلت على الناتم عبلاته وينزل زمان كاس نبينا خمس راح زبالي نبينا حاجة يكونتهم كل خد سوء العبار سرحتنا بالترارة لذي مسوي يعني كراديو مسكال كرادينا زعينا تو يوتي نبينا خينا خيد كل سكر الدو أزل ويلو زارب وزلو حيال زربا نوحني تاريخ خابت زبالة قلقينا أنتنا بحشاقن أبت هزباو أبت نوح بدو زخوانا يكون هزبي إزقار هير نتدع لنا قبل علب سما يزل فتيرنا زي هزب زخاء فتيرنا تساقماتنا اللي خرج عنا تساقام يقولون حماق يخوب حفنا خاط تساقام يقولون لذي ناي هزبي زصالو نقرني اشتبون تخون كي تقبل شبرك انتدع زي تقول كوين كاخد سعريخا انتدع تحتنا اللي كشبرخنا هزب خاط تقول كوين كعود زينا رئينا في هوتنا ولو سلذي عينن كعرض بزح ناي هزبي إذن زي بالنا ينخون هزبنا زبلنا نسمع شبرخ لنا نخيد تحتنا زبها لي عودنا زخل بتحتنا أنا على الحلافية بعد عرض زعوتها زو عليه زبها الكعبي تلي كودو زبل نوح زرباي تزاريبو مو كبرات حوات صندوق درجات زبل سحل خنمرينا نجي اللي سسرنا يزرع لما هو زخري مسامع أتاتنا وتر عودنا فاش لايك جورو شير جورو سبسكرايب زجوركم سبسكرايب جورو وخبرات حوات الزينة إن أنا مسكن لا تجورو كل عينات متابعة ثانك يو